سازو زیمر سرا دنی گتا چوشن لوچی زیمر ایک کوہنو قدیم راج دفتری واؤن دے ای گلزار گچ کی پٹو پولی کتابیں یہ نوشتگی کتابیں کہ بلوچی میوزک پروفیسر کے کتاب تہا کجام اما کے بازیں پہلوان شاعر و غازیاں مرسی کے ما ای کتابی دروشما وتی کلایتا مولا رمی ملوان سالمی فیض محمد بلوچ سنجی استومند کتگ شیارا ازگار کتگ ای زیمرے بازی کارس ہما کارس کہ آہاں کتا آنا بلوچی بشتا آنا بلوچی زگرین زیمر دے ماورتا اسے تو کہ بازی انچے نام استا کہ ہاں میں وانوک میں چاروک چرے نام انچے آشنا نا ہے صدقن کے ای کتاب ایک کسانی بندا تھی منوشک کی شیئے وسیلہ گما ایک مزنی مٹی جمع کرنے کا سو بین بتنا یقیناً بنو چیزیں ملے آکار پبلکیشنز شرپندے چاروں کو گوجا رکھاں ایسا خاموش ہے پر میرے سلام و نیکیں وحق مرچی اما کتاب کے منی دیما ہیں ایک بعض پر ارزشتی ہیں کتابی آگ کتاب ام گرنچی گو بلوچی ساز و زیمر آئیں شرپندہ شما زانت کہ میں بلوچی ساز و زیمر سرا دنی گتا چوشیں کتاب دیما نیت کگ کیا بلوچی ساز و زیمر جندہ پدر بکن کے بلوچی ساز و زیمر چھی یا کدو کتابہ چھے حبید کیا ہا فن موسیقی کی سرا نوشتہ کنک بتگا بلے اما مردمان کے بلوچی ساز و زیمر سرا کار کتا اما گو ساز و زیمر آم گرنچ بتگا اما پنجا شست ہفتاد سال بلوچی ساز و زیمر تاہ بتگا تنی گتا چوشیں کتابی دیما نیت کک کے آوانو کا یا اما ریسرچر اما پٹ پول کا رستا کہ ہاں ساز و زیمر سرا پٹ پول کنک لوٹا ہاں نا پائیدگی داد کتبے کا یا پر ہاں رائے بشونائی یہ کتاب کے منی دیما ہیں سیم سستگند گلبانگ ہے ای گلزار گچکی ہے پٹو پولی کتابیں ہیں یہ نوشتگی کتابیں کہ بلوچی میوزک پروموٹر سوسائٹیا چھاپوشن کتاب یہ کتاب اکتوبر 2020 ماہ چھاپتا وہ کتاب بعض جوانے رنگ و دروش میں چھاپتا گو اس پیتے کاغذ ہیں گو جوانے ٹائٹل ہیں یہ کتاب نیاد یہ کتاب کوالٹی ہے اگر ماں حسابہ بچاریں تو اسی نیاد سکھ بازار زانے یہ کتاب نیاد سی سدو پنجا کلدار ہیں کہ یہ کتاب تاگدیم دو سدو چاردہ تاگدیم اسی چپیسر کے کتاب تہا کجام اما کے ازمگر یا سازگر بتگا آنی بابتا نوشتا کنک بتا بلے کتاب نامداد دو انچیں نامانی سراہند کہ آ ہانا بلوچیے امی چو عزمت کو تک کہ آ ماں امی چو بوشیں کم میں یکی وجہ بشیر احمد بلوچ کے گوستگین ڈائریکٹر ریڈیو اسٹیشن کوئٹہ بتک کہ آئی یا مرچی کے ماں اے کتابی دروشما وطی کلاسیکل کوہنی شعران کہ گندگائیں مولا فاضل ہے مولا قاسم ہے آما اولی بامرد بود تک کہ آئیا یہ شعرانہ چھتا کو جمع کو تک اسے کلاسیکل کو شندہ اتکا ریڈیو آئی یہ شعر گوشتا بشیر احمد بلوچا آئی چھتا کو نظار تکن تو کتابی دروشما تکن دومی نام کے کتاب نامدات ہیں عبداللہ بلوچ ہے کہ گوستگین ڈائریکٹر ادارہ ثقافت بود تک بلوچستان ہے آئیا ادارہ ثقافت تا اما کار کو تکن بلوچی ہے دیم رہی ہے موسیقی ہے والا کہ ہاں تاریخ تاک دیما نقشن یہ کتاب تہا کہ اما سازگر و ازبگرانی بابتا نبشتا کنک بتا ایتا مولا رمی پہلوان سالمی فیض محمد بلوچ سنجی عمر چھری سالم احمد گورگیج آشم کلگی مزار ابراہیم دادین سروزی ارزین سروزی عمر سروزی کریم بخش نوری ارباب خان خوسا رحیم بخش ناز علی محمد سعد آبادی امام بخش مستانہ ریکی حکیم بلوچ یہ اما نامت کہ ای آچا چھری دنیا شتگن بلے آہاں وتی نام نمیران کتگ ہی گی دیے سرا کہ آہاں بلوچی ساز زیمرے بیم رہیہ کار کتا آنا بلوچی گشتا آنا بلوچی زگرین زیمر دیما آورتا اسے تو کہ بازی انچے نام استا کہ ہاں میں وانوک میں چاروک چرے ناما چھے آشنا نیا بلے کیس نے آہانی بابتا کہ وادی کتاب تا وانن گوڑا آزاد کت کنا کہ یہ کتاب ارزشت چیز چکے ہیں بلوچی زیمر ایک کوہنو کا
قدیم راج دفتری واؤن دے وہی زیمر سکن شرکنے تامداریں پر لذتیں زیمرے اشی وطی راج دفتری کا مقبا بکنے میں زانتگی راج دفتری مطابق چنگانی سعید اچھے کا مشہ بندات بکنے کہ مارا بلوچی لفظاں کا آئی پدرندس کپاں چرا یہ رند مدیم ترکائیں بازیں پہلوان شاعر و غازیاں سازگراں بلوچی زیمرے میزریں مچکدگیں ہندو دمگارا سیراب کتگ شیارا استومند کتگ شیارا ازگار کتگ ای زیمرے بازیں کارس ہما کارس کے آہاں شیے دیم رئی اپا شی گہتری اپا شی گہبود اپا شی پجار اپا کار کتگ وتی وسواک کتگ آ زمانہ گے دنزو مجا گاروان دین بودگا مگا پا بکنے پہلوان رمی کہ رمی شاعر نامہ مولا رمی نامہ زانک بیت مگا پا بکنے پہلوان سالونی یا مگا پا بکنے سالے ماما گور گے جے ما اوبر چوریے گا پا بکنے ما اما سازگے رو کشندہ کہ آہاں ہوتی سرجمے زند پا بلوچی زیمرا نادر کتگ ای کارست ما شمشتگند ما بیال کتگند چونکہ پہلوان سالمیا مردم وزانا ناکو فیزمت بلوچا مردم زانا بلے پہلوان سنجیے کے مگا پا جنے کہ جانی آدھا میں ازمکاری بودتا آئیے بابتا کہ اس نے مردم باز کم مردم زانا کہ پہلوان سنجی کے بودتا مولا رمی بابتا مردم زانا کہ مولا رمی کے بودتا وہیا بلوچی زیمر زگریں زیمر چون دے ماورتا بھلے ہمیں جنی آدم پہلوان سنجیے وڑے مردم ذات کو اتنا کنا پرچہ کہ آنی بابتا نوی سگ نہ بھتا اگر انٹرنیٹ سرما بچاری ہیں کتابا سرچ بکنی بچاری ہیں یہ وڑے مردمانی بابتا مارا نوشتان دست نہ کپا عمر چھر رہی ہیں ہم بلوچی ہے کنچے جوانی عزم گری بھتا سازگری بھتا آئیے بابتا سک باز کم مردم زانا سالے محمد گورگی جے کمو نام دیم آت کا بلے آشم کلے گی مردم نہ زانا مزار ابراہیم او مردم زانا کہ آئیا آمی زدتا بیران بتے گا بلے دادین سروزی بابتا سک باز کم مردم زانا کیا پہلوان سالمی سروزی بتا ارزین سروزی بابتا ہم مردم ہاورا نہ زانا کہ مردم زانا گلوٹے عمر سروزی آنو آمی زدتا بیران بتے گا آئیے بابتا مردم زانا کریم بخش نوری بابتا زانا بلے ارباب کھوسا ہے کنچے ازبکاری بتا کہ آیا رحیم بخش ناز وڑے شاگرد پاوتا ودی کو تک آئیے بابتا بت کن کے مردم مزانا تو یہ کنچی کتابی کے اما نودربر ہما نوشتہ کار کے وہ تھی ریسرچ کار اندیما برگ لوٹا موسیقی ساز زیمر حوالہ تو ایک کتاب آہانی واسطہ ایک جوان راشونی دے مہا اتکن تو آہانا راشونی کت کا سٹانی با رہا ایک کتاب گپ کا ایک کتابا منجود کتگ کہ ای کارستانی زن او از میں سر گپ بکنا او ارچما معلوم داری کہ آ کتابانی تو کا استند آ نوشتان کا نیتو کا استند یا آ شاعر آ سازگر پہلوان و اغازیانی ڈوبرا بہازتگو ایرت آ نبزورا مجھ بکنا بلوچے انو کی پدریچا آو کی پدریچا پہشانا دیما ایر بکنا تک کہ بلوچ بزانت سرپد بھی بیت کہ میں بلوچی لبزانگ و بلوچی زیمر او بلوچی راج دفتر او دو دو ربی دگا پا بلوچ پہلوان شاعر اغازی سازگر گوشن دہانی چھی کرد زک بودتگ مرچی آہانی کنٹریبیوشن بہرشت پا بلوچی زیمرے دیم رئیا او امی زیمرے وسیلہا زبان ربی دگ راج دفتر پہازگو گہبودو دیم ریو پا آو کے پدرے چاں ایر کرگا چی بودتگ اچھی یہ کتاب ہے پیشگال داؤد کلمتیا اور جالی بخش بشتیاریا نوشتہ کو تگا بلے یہ کتاب ہے جندے بابت گلزار گچکی کس نے نوشتہ کن گلزار گچکی نوشتہ کن کہ بلوچ اصل زیمر بزن کلاسیکل شعر و داستان گوشی زیرو لیکو نرسور ڈیہی دستانک سوت نازیں کالو لاڈو ویبیت ایدگر یا آئی اصیلیں ساز بزن سروز دمبورگ نل چھنگ کنزگ درست
आइए वती बीकमारी सबबा जदीदियत आरा बुरतंग जदीद दुनिया हा किसने साजुजेम और गुमता पता था गोया करा बलूचिए असल लामा के दरूशों में आ गुमता चीरता रही था। तो ये किताब निविश्ता करने के मकसद गुलजार बीच की गुशी के मनी हमेशा के ताकि मैं नू के पदरेज आवती गस्ते मर्दुमा बेजानत के आना बलूची जगरें जेमर चूं देमा औरता दिम तरह निविश्ता करना गुशी अंशुष के जानते गप्पी क्लासिकल इज्मकार पहलवान शायर आगाजी उसूजी ताना जहीरू कला नकन शेर नजन जेमरानी बालादा गीदी दिल बंदा ब्रीन रंग नकन जहीर नाला वशनोद नकन बल्कि ना बलूच राज दफ्तर बयान कनोकिन सीनक पसीनक पहाजोक पारिजोकिन दनोके पदरेचा सर कनोकिन आइए राज दफ्तरी किस्सा वेल वाकया तो दास्ताना पैदरी ची मालूक है दे माता मां सद्दकां के ई किताब पनोदर पर यूनिवर्सिटी कॉलेज अनोदर पर ब कमाश वरना बजाल बोल अमा वानिन तगी तबका कि आहाना होती जेमिर दोस्त हैं आहाना होती लफजांग दोस्त हैं आहाना होती राज दफ्तर होती दूद रबीद का गुमेर हब दोस्ती मुनसीयस आ ई किताब तो का अमी कारिस्ताना शोहाजंत इशाना दरगे जंत इशानी कुतगे कारानी बारहा जानग एक जोहदी कनंत के बलूची राज दफ्तर पहाजगा शायर पहलवान साजगिर व गाजी यानी किर्त छे अद्द तक छू निजवानी अद्य तक जिक बुद्धग मरुची अच्छे कच्चाई ई मारा एक तकाबुली जायजे कंपरेटिव एक एनालिसिस ये हमारा दंत के मे जेमिर बलूची जेमिर जिक कुजाम रंग द्रोशम अगुत्ता मरुची आई रंग द्रोशम चीये मरुची आई शिकल चीये आई ताम लिज्जत जिक्के के म क्लासिकल जेमरे का पकना म आदि जेमरे का पकना म जगरे बलूची जेमरे का पकना म शेर म दास्तान म जहीरू के का पकना आ मे अमुक रुचि जिंद में दोदमान में रबीदग में राज दफ्तर गुचिचो अमग्रंच बुत्ता को आई पहाजे का पाई केर दो कारचीबुता और मरुचगी में जेमिर में जुबान आरा में शायरी आरा में लफ्जां कारा में दो दो रबीद कारा छः हद तक दीम वर्गा आइए जोहद जफा व आइए कोशिश अस्त बच्चा मैं अमित चौक के बलूचिय राज दफ्तर हैं बलूचिय किस्सा हाँ बलूचिय दास्ताना आ किसने अमा के ओरल ट्रेडिशन है ये बलूचिय अमा अदब हैं क्लासिकल अदब हैं आ जुबानी या सीनक दर सीनक मैं कह रात का सरबुत्ता हमी पहलवान के हमें शेर गुश्तगा आ मर्ची तारीख जोड़ बुतगा बलूचिए आ मर्ची हमेशान सरा मर्दों हमेशान रंदगीरिया बलूचिए तारीख और राज दफ्तरा पट फूल कन के जोड़ा पाए था कि बलूची जेमरा जालबूल इज्मकारानी लड़ छूना हम सक लुक को कसान है तो वादी गप क्लासिकल गुशिंदा और जहीरू कारानी कैद बुरा बारा लड़ पह कूट बीत जालबुल गुशिंदा गिश्तर सोत नाजिंग जनूक बुतगन कजा यक्या गजल गुश्तग व आगा गप खेत जहीरू को पहलवान वो दास्तान गुशिए ये पड़ा जालबुल गिंदग ने अलबत्ता मैं जातगे जेमरी राज दफ्तरा जालबुल इज्मकार ये नाम के गिरग बीत अब पहलवान संजीन के चमरछिया के सास 90 साल पेश बिजा सन 1980 जमानगा के ये वादा फैज मोहम्मद बलूच कोशकला तुर्बत जिला खेचा मुल्ला रमी शागिर्द बीत जेमर एल कनगा बीत अमी दौर बारी गां बलूची जेमरी साज शुगुमती शाद शकर गालें शेर जहीरू कुलहाना जेमरे नगा बीत वो दोमी ये किताब एक जवानतरे अर्जिश तेशें के ये किताब एक सरजमा पट्टपूली किताब है ये वास्ता के ये किताब तहा अमी चो रेफरेंसेस के आवारा आ यक्यक्का दयक बुतगा के आ इज्मकारानी बाबता अगर कसिया के सही आवरता आहानी गुशगे आहानी इज्मी अमा बुदिशते बाबता अगर कसिया गुश्ता यक मर्द में गुश्ता तो आ रेफरेंसेस दयक बुतगा रेफरेंस यक यक का इशे तहा सारियंत के
نوشتہ کارا ای کتاب تو کا داتگن گیشتر ما گندن کے میں کر رہا ایوڑی پٹو پولی کتاب کے دیما کہاں تا شخصیتہ نسارا نوشتہ کنک بند آ کستے ازمکارا نسارا نوشتہ کنک بند آ شاعر و ادیبہ نسارا نوشتہ کنک بند سک باز کم مرا گندگا کہ ادھر ریفرنس آئیے تو کا استا کہ ای قصہ آگاں کسیا ایک ازمکاری بابتا عشق ہوتا آئیے کھجا عشق ہوتا آئیے کدی عشق ہوتا آگا یک ازمکار یہ ادیرا و قبر و آئیے ودیبو اگے بابت آگا کسیا عشق کتا بلے آئیے چکایا عشق کتا ای کتاب تہا پٹو پول کارا وچ گلزار گچ کیا ود شتگو اما مردما اما علاقہ ہے اما دمگ مردما یک یک کا جست پت کتا و اما ازمکارانی بابتا جست کتا آنی ازمی بالاد پٹو پول کتا و نو کسنے کتاب را سرجم کتا و میں دیما صدقن کے ای کتاب ایک کسانی بندہ تھی منوش کیشی وسیلہ گما ایک مزنی مٹی جمع کرنا کا سو بندہ یہ کتاب بعض پر ارزشتی ہیں کتابی وہ یہ کتاب ہے وانک منصر پدما امک بلوش لبزانگ دوست و امک ساز زیمراغوں دوست داروں کے مردمی واسطہ حلمیت کے یہ کتابا بوانک سلامت ماتے تاؤ کے کتاب یہ چمشا کا اساخا موشا مکل بھی دیت شمشا پروچ وش باتن Publication.